الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعوضۃ فما فوقها، فاما الذین آمنوا فیعلمون انہ الحق من ربہم، واما الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بہذا مثلا، یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، وما یضل بہ الا الفاسقین۔ صدق اللہ العظیم۔ یا رب بالمصطفی بلغ مقاصدنا واغفر لنا ما مضی یا واسع الکرم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچیگیں درس ءِ دیوان ءَ اللہ رب العالمین ءِ پاک کلام سورہ بقرہ ءِ آیت نمبر 26 شمئے دیما تلاوت کو و آئیگ ما ہور متصلیں۔ انشاءاللہ آیتانی ہم معنی و تفسیر بمطابق مفسرین شمئے دیما بیان بی۔ گوستگیں آیتانی تہا اللہ رب العالمین ءَ کافرانی مقابلہ ءِ باروا وتی پاک کلام ءَ گا ارشاد فرمائینت و آیانا چیلنج دات کہ شما اشی مٹ بیارے، اگر شما گوشے کہ یک انسانی کلامے۔ نی اے آیت ءِ پہلا ترجمہ وان انت و پدا اشی بارگا مفسرین کرام ہرچی بیان کت آیاں گوش داریں۔ اللہ ارشاد فرمائنیت کہ ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما، کہ بے شک اللہ رب العالمین حیا نہ کنتیں کجام ہم مثالے بیان کنگا چے، بعوضۃ فما فوقها، آ مچھر و پوری بہ بی، مچھر و پوری بہ بی یا آئی چہ برزتر۔ فاما الذین آمنوا، پدا ہما مردم کہ آیاں ایمان آورت، فیعلمون انہ الحق من ربہم، گڑا آ زاننت نا کہ بے شک اے مثال حق و صحیح ایں چہ آیانی رب و پروردگار ءِ نیمگا چہ۔ و اما الذین کفروا، و مگر ہما مردم کہ آیاں کفر کو، فیقولون، آ اے گوشاں کہ ماذا اراد اللہ بہذا مثلا، کہ چے اللہ لوٹتا اے پوری مثال بیان کنگا چے۔ وما یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، گمراہ کنتنا اے مثال ذریعہ یا بازینا، و ہدایت دنتیں اے مثال ذریعہ یا بازینا، وما یضل بہ الا الفاسقین، اور گمراہ نہ باں گوں اے مثالا مگر ہما کہ اللہ نافرمان بندگاں۔ تو اے آیت تہا اللہ رب العالمین ءَ یک پوری مچھرے آئی ذکر کت و اللہ رب العزت ءَ ارشاد فرمائنت کہ اللہ رب العالمین ایشی مثال بیان کنگا چہ حیا نہ کنتیں۔ اے آیت نزول باروا تفسیر کبیر تہا امام فخر الدین رازی رحمت اللہ علیہ ارشاد فرمائنتنا، دو سے گپانی وجہ ءَ اے آیت نازل بیت، انچو کہ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ روایت ءَ کہ وقت قرآن شریف تہا موکو و موکوانی ذات گما وقتے کہ تشبیہ دیگ بیت، گڑا یہودیاں اعتراض کو کہ اے چتریں اللہ کلامے کہ ایشی تہا معمولی موکوانی و موکوانی تندانی ایشانی ہم ذکر استیں۔ آیاں اعتراض کت کہ خدائے کلام بیت نہ کنتیں۔ و بعض عالم گوشاں کہ منافقینانی وقتے کہ حالت بیان بیت، انچو کہ گوستگیں آیتانی تہا کہ شپ تارگیا اور گروک بہ بی، گرند بہ بی، و پدا آ اودا ہارا گشتہ بہ باں، حیران بہ باں۔ اے مثال وقتے کہ بیان بیتاں، گڑا اے مثالانی سرا ہم اعتراض کنگ بیت کہ اے جمبر و گروک و اور گرند اشانی بیان کنگا چہ اے کہ گوشی کہ اے اللہ ءِ کتاب ایں، اے و خدائی کتاب نہ نا۔ بعضی عالم ہمے گوشنت کہ اے شگان مشرکاں داتا بیتا تو ہمے وجہ چہ اے آیت نازل بیت و اللہ رب العالمین ارشاد فرمائنت کہ بے شک اللہ رب العالمین ذات آ پوری بہ بی یا پوری ءَ چہ مستریں چیزے بہ بی، دگہ حیوانے بہ بی، دگہ جاندارے بہ بی، آیانی مثال دئیگا اللہ رب العالمین ہچ وڑا حیا نہ کنت۔ نی حیا چونیا گوشنت نا کہ مردم بدنامی یا بدی ترسا چہ آئی دلا جو است نا یک خیال و کیفیت پیدا بہ بیت کہ ما وترا چہ اے کارا بداراں، گڑا ہمے کارا چہ وترا دارگ اے حیا گوشگ بیت نا۔ بلے اللہ رب العزت یقیناً مئے و شمئے ہرچ وڑیں کیفیت چہ پاک و مقدس ایں۔ تو اللہ رب العالمین ءِ حیا کنگ ءِ مطلب اش انچو کہ مردم ءِ حیا کاں گڑا ما بدیں کاراں نہ کاں، بدنامی ءِ کاراں نہ کاں، وتارا داریت نہ۔ گڑا اللہ ءِ حیا کنگ ءِ مطلب و مقصد و مفہوم لازم معنی اے بیت نہ کہ اللہ رب العالمین وتارا نہ داریت۔ نی چیا چہ وتارا نہ داریت؟ مثال بیان کنگا چہ۔ پرچا کہ مثال انچو داناگیں مردم گوشاں، انی نہ اصلا چہ گوشاں۔ قرآن پاک نازل بیگا چہ پیشتر ہم داناگیں مردم آیاں وا گوشتا کہ گپانی چراگاں۔ مثال یک گپی کہ ترا سرپدی دئیگی ایں دیم مردماں مخاطباں، گڑا آنی رژنا کنگ آ جو است نا مثالانی ذریعہ چہ بیت نا، آنی است چراگ آ مثال بیانت نا۔ تو اللہ رب العزت ارشاد فرمائنت کہ اللہ تبارک و تعالی وتارا نداریت نہ اے گپا چہ کہ اے مشرکانی اعتراض وجہا، اشانی ناپسندیدگی وجہا اللہ رب العالمین مثال بیان بکاں یا وتارا بداریت کہ مثالاں بیان مکاں پوری مچرے۔ حالانکہ پوریں قرآن پاک کے تہا اللہ مچرے، اللہ پوری مثال بیان نہ کتا۔ اشانی اعتراض بیتا موکو سرا، موکو تند سرا، گرند و گروکانی سرا، کہ کسانوکے کسانوکے چیزانی بیان خدائے کلام تہا آیاں۔ بلے اللہ رب العالمین اے مچر ذکر کو، پوری ذکر کو کہ اللہ اگر اشی ہم بیان کنگے پہ مومنانی، مسلمانانی، بندگانی واسطہ پہ مثال صورت اگر بیان کنگا بلوٹیت، گڑا خداوند تعالی اشی بیان کنگا چی ہم وتارا نداری، اشی مثال ہم بیان کا۔ و دیما ہمینچو قدر رب العالمین فرمائنی کہ فما فوقها، ہرچی کہ اشی چہ برزتر بی، مستر بی، پوری چہ مستر بی بے شمار چیزاں آیاں بی بی، یا پوری مچر چونکہ حقارت و حقیری و نزوری تہا ہمینچو ہستین ایشی چہ ہرچی کہ مستر گیشتر جو استیں نزورتر بہ بی، اگر اللہ آئی ہم بیان کنگا بلوٹیت و ارادہ بداریت، گڑا رب العالمین فرمائنی، ما آئی چہ ہم حیا نہ کناں، وترا نداراں، بیان کناں۔ دیما اللہ رب العالمین وقتے کہ اے مثال بیان کتاں، گڑا پروردگارا وتی نیمگا چہ یک فیصلہ کو۔ فیصلہ یقیناً اللہ بارگاہ پیسرا چہ ہستتاں۔ بلے وتی پاک کلام تہا رب العالمین اے ارشاد فرمائنت یک قانونے۔ قیامت واسطہ، قیامت تک، تا قیامت ہمے قانونے کہ فاما الذین آمنوا، ہرچی کہ ایمان آورت، ہرچی کہ ایمان کاراں دیمترا یا انی ایمان آورتگے ہمے آیت نازل بیگ ٹیما اللہ فرمائنت، فیعلمون، آ زاننت نہ شری آ زاننت کہ انہ الحق من ربہم، کہ اے قرآن یا اشی تہا بیان کتگیں مثال آ درستاں، صحیحاں، شراں، حقاں آنی رب نیمگا چہ۔ آ حقاں، مومن اشی تہا ہچ شک نہ کن، مومن اشی تہا ہچ تردد نہ کن۔ ہرچی کہ مومناں، اللہ فرمائنیت کہ آ وتی دلا زاناں کہ اے مئے رب نیما چہ حقیں، راستیں، صحیح ایں۔ و اما الذین کفروا، و ہرچی کہ کفر کو، نہ منتی اللہ، نہ منتی رسول، آئی انکار کو، کفر کو، فیقولون، اور اللہ فرمائنیت کہ آ گوشاں، مدام آیانی گپ ہمے بی۔ اے ہما وقت کافرانی ہم تا قیامت ہرچی کہ کافر بی، آ وقت قرآن کہ گوش داراں، قرآن مثالاں، گپاں وقت گوش داراں، اللہ فرمائنیت ہمے گوشاں، چے گوشاں؟ ماذا اراد اللہ بہذا مثلا، اے اللہ رب العالمین اے مثال بیان کنگا چہ چے لوٹتا؟ اللہ مقصد چے بیتا؟ اے نی مثال بیان کتگی۔ یعنی مومن مدام وتی پاکیں اللہ ارشادات و کلامانی سر ہمیشہ ایمان وتی باورا مضبوط کنا، آ اشی تہا تردد نہ کنا، آ شک نہ کنا، آ وتی دلا شبہ پیدا ہم نہ بیتا۔ یعنی آ ہرچی گوشنت کہ مئے ربا گوشتا حق ایں، راست ایں۔ باقی کافر کہ باں گڑا آ ہرچ یک گپی واسطہ یک نہ یک مقصدے شواز کنا، آ یک نہ یک وجہ شواز کنا۔ آ ہرچ آیتی سرا، ہرچ ہبری سرا کہ آ بلوٹنت، قرآن پاک تہا شک و تردد پیدا کنگ واسطہ پس اے سوالاں پیدا کنا کہ ماذا اراد اللہ، کہ ایشی چہ اللہ چے مقصد داشتا، چے لوٹتا، چے اللہ ارادہ کتا، چے مقصد چے بیتا، بہذا گوں ایشیا مثلا، مثال بیان کنگے۔ تو یعنی اے اللہ رب العالمین یک جو استیں پروردگار عالم معیار بیان کت کہ ایمان والانی و کافرانی درمیان اے یک وجہ امتیاز مدام بی کہ قرآن پاک واسطہ مومنانی ہمیشہ گپ ہمے بی او زاناں وتی دلا کہ اے حق ایں، راست ایں، ہرچی اللہ فرمائنتا۔ باقی ہرچی کہ کافر باں، ہرچی کہ منکر باں، آ مدام قرآن پاک تہا ہرچ یک گپی واسطہ مقصد شواز کنا، آئی واسطہ وجہ شواز کنا، آ وجہ گنداں و شر نہ گنداں بی، انگا مزید قرآن پاک واسطہ وتی دل تہا شک و شبہ مزید انگا محکم کننتی شری سرا۔ لے رب العالمین فرمانی، یضل بہ کثیرا و یہدی بہ کثیرا۔ کہ اے قرآن پاک ءِ مثالانی ذریعہ چہ بازینے گمراہ کنگ بی، یا بازینے و گمراہ بی، یا قرآن وت آیانا گمراہ کاں، و یہدی بہ کثیرا، و بازینی ہدایت رسیت۔ ادا اللہ رب العالمین و گوشگیں چیز ہمیں یک ایں، ہمیں قرآن ایں۔ انچو کہ ما ہورا بچارنت کہ اگر ہوریں زمین سا درست زمین ایں، بلے ہما زمین کہ چونکہ جنگلی زمین ایں، کنٹگی زمین ایں، آئی سرا ہم ہمیں ہور رچیت، آئی کنٹگ گیشتر بیاں باں۔ بلے ہمے زمین ایں اگر آبادیں، شریں، وشیں زمین سرا ہمے ہور کہ گواریت، گڑا آئی سر سبزی انگا گیشتر کنت نا، آئی انگا مزید ظاہر کنت۔ تو قرآن ہم ہمش بی۔ اللہ فرمائے قرآن ہمش ایں، بلے اے قرآن اے معیار بی، ہما کہ مومن با، آ ہم ظاہر با کہ آیانی منگ و آیانی ایمان انگا مزید محکم بی، ہما کہ کافر با، آیانی کفر انگا مزید مضبوط تر بیان بیت۔ آ و آیانی کفر انگا وتی کفر تہا گیشا چہ گیشا سیاہ با، تاریک با۔ تو رب العالمین دیما ارشاد فرمانیت و ہمے ارشاد مزید گوشیت کہ وما یضل بہ الا الفاسقین۔ اللہ فرمانیت و من شمارا ہمے گوشگاں کہ وما یضل بہ، کہ اے قرآن و مثالانی ذریعہ ہا گمراہ نباں مگر ہما کہ نافرمان باں۔ تو ہرچی کہ نافرمان باں، ہرچی کہ فاسق باں، ہرچی کہ اللہ جو فرما برداری ءَ چہ درتکگ باں، اللہ رب العزت فرمائنی کہ آئی ءَ چہ گمراہ قرآن پاک ءَ چہ گیشتر ہما باں۔ تو ادا اللہ رب العالمین ءَ اے آیت تہا مچرے ہم ذکر کو و پدا ہمیں مچرے صورتا، پوری صورتا رب العالمین ءَ وتی پاک کلامے اے خوبی ہم گوشتاں کہ ایشی خوبی چیاں کہ ایمان والاہاں چے رسیت و کافراں چے رسیت۔ تے ہمیں ضمنا تو چونکہ پوری ذکر بیتا تو لاتے بزرگاں وتی کتابانی تہا اے پوری چندے خوبی بیان و خصوصیت بیان کتگاں، آ ایش انت۔ اور دومی اللہ رب العالمین ءَ ایشی ذکر کہ وتی پاکی کلام ءِ تہا داتا، اللہ رب العالمین ءَ درستاں چہ دلیریں و بہادریں جانور و حیوان اللہ رب العالمین ءَ ہمے جوڑ کتا۔ مفسرین فرمائنا کہ مزنیں مزنیں طاقتوریں بیچارہ کہ جانور ما و شما درستانی کرا بیم وریں درستیں، بلے آیاں مئے ماحول، مئے مجلس، مئے معاشرہ، مئے ارد گرد اے درست یلو داتگاں، دیراں وحشی بنتگاں۔ شیراں ما بچاریں، پیلاں ما بچاریں، تولگاں بچاریں، آ انسان ءَ چہ تچیت رو، بلے اے ہمینچو دلیریں کہ اے انسانی آبادی تہا مدام موجود انت۔ و زانیت ہم کہ ما آرام سرا جنگ باں، من نزور تراں، بلے آئی باوجود ہم اے اللہ رب العالمین ءَ ایشی دلیری داتا کہ ہمیشہ ہماہیں کہ انسان ہست، اے انسان ہمراہ و آئی چہ اصل ہم نہ تچیت۔ و اللہ رب العالمین ءَ ایشی ہمے نزوری باوجود ہم اللہ رب العالمین ءَ اے وتی پاک کلام ءِ تہا ایشی ذکر ءَ جاہ داتا۔ دگہ ہم بے شماریں جستیں حکمت وغیرہ بیان کنگ بیتگاں، بلے بہرحال اللہ رب العالمین دیمی آیت 27 پدا ارشاد فرمائنی، الذين ينقضون عهد الله من بعد ميثاقه، ہما مردم کہ اللہ رب العالمین اے آیت توکا شمارا گوشتی گوستگینا کہ گمراہ باں، ہما کہ نافرمان و فاسقیں مردم باں، آ گمراہ باں۔ ادا اللہ رب العالمین فاسقیں مردمانی چندیں ما گوشت کنیں کہ آیانی صفتاں بیان کنگے کہ فاسقیں مردم چطوریں مردم، آیانی کردار چطور بیتنا، ایشاں اللہ رب العالمین بیان کنگے کہ الذين ينقضون عهد الله من بعد ميثاقه، ہما مردم کہ پروشاں وتی وعدہ مضبوط کنگا چہ رند، اللہ حکمت شاں ہرچ وعدہ کہ آیاں پروشاں۔ ادا چہ مفسر فرمائنا کہ وعدہ چہ چے مراد ہے؟ لہتے گوشی کہ ہما الست بربکم، وقت درستیں روحاں چہ اللہ رب العالمین عہد زیریتنا، میثاق آئی را گوشنتنا، اور ہما روچا کہ درستیں روحاں ہمے گوشت کہ اے اللہ تو مئے رب ئے، ایشاں وتی ہما وعدہ پروشت۔ لہتے مفسرین فرمانا کہ ایشاں چہ مراد منافقاں، وقتے کہ ایمان ہرچ وقتے کہ رسول دیما آورتگے گڑا ایشاں وعدہ کتا بیتا کہ ما مومنیں و مومنانی ہمراہیں، ہرچ کارا ما ہور و شامل ایں۔ ایشاں وتی وعدہ پروشت، ایمان یلو داتے، مومنانی مدد یلو داتے، کمک یلو داتے، ہمراہی یلو داتے۔ یا کافر یہودی بیتگاں، ایشانی واسطہ مراد ایں کہ یہودیاں ہمینچکا وتی کتاب کہ ونتگاں، عیسائی ہمینچکا وتی کتاب کہ ونتگاں نبی آمد ءَ چہ پیش، آیاں وتی دلا محکم بیتگاں و عہد زرتگے، حلف زرتگے وتی نبیانی دیما و آیانی اولاداں ہم کہ مئے وتی آ پیغمبر آخر زمان کئے، ما آئی سرا ایمان کاریں، آئی مدد کنیں، آئی کمک کنیں، آئی ہمراہ بئیں۔ تو اے آیاں کہ وعدہ کتا، مفسرین فرمانا اے درست مراد بیت کنا کہ فاسق ہمشاں۔ ہماہاں کہ وتی وعدہ، عہد، میثاق کہ ایشاں مضبوط کتا وعدہ، ایشاں وتی اے وعدہ پروشتا۔ اور دومی صفت ایشانی ایشیں کہ ویقطعون ما امر اللہ به ان یوصل۔ اور اے پروشنت نا، ما ہما درستیں رشتہ ہاں، ہما درستیں واسطہ ہاں کہ امر اللہ به ان یوصل، کہ اللہ حکم داتا کہ اے واسطہ و رشتہ و سیادی وصل کنگ بباں، ہور کنگ بباں۔ فاسقانی دومی صفت اش کہ ہما کہ اللہ رب العالمین حکم داتا کہ اے سیادی و اے رشتہ ہاں مپروشیں۔ مفسرین فرمانا کہ دو قسم رشتہ ہیں انسانی، جسمانی ہم ہستا، روحانی ہم ہستا۔ روحانی تعلق، روحانی سیادی، روحانی واسطہ اللہ ءِ گوما، اے ہم یک رشتہ سیادی ہے، رسول ءِ گوما، اے ہم یک رشتہ سیادی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما ہورتگیں انبیاء کرام، اے ہم مئے رشتہ سیادی ہے۔ پدا مئے وتی درستیں کہ نماز، روچگ، عبادت و بندگی خدا، اے ہمشاں گوں ہم مئے یک رشتہ ہے۔ اے بیتا مئے روحانی حساب ءَ، جسمانی حساب ءَ، مئے مات و پت ءَ، مئے برات و گوار ءَ، مئے اولاد ءَ، مئے لوگیگ ءَ، اگر کسے جنین ءَ گڑا آئی لوگ واجہ ءَ نا، اے مئے جسمانی رشتہ ءَ۔ تو اللہ ءَ اے درستانی جوڑینگ ءِ حکم داتا۔ ہرچی احسان ہمینچو گیشتر ءَ، درستاں چہ مقدم ہما ایں۔ ہرچی احسان ہمینچو گیشتر ءَ، آ مقدم ایں۔ اے درست وصل کنگ لوٹاں، ملائینگ لوٹاں، ہور کنگ لوٹاں، اے پروشگ نہ لوٹاں۔ بلے اللہ فرمائیت، ہما کہ فاسقاں، آ اے رشتہ ہم درستاں پروشاں۔ اللہ ءَ وتی رشتہ پروشاں، رسول ءَ وتی رشتہ پروشاں، برات گوار ءَ گوں کسے پروشگے نہ، لہتے مات پت ءَ گوں پروشگے نہ، لہتے چک ءُ اولاد ءَ گوں پروشگے۔ اللہ فرمائیت کہ فاسق ہمیش انت کہ آ اللہ ءَ کہ حکم داتگ انت، ایشاں ہور بکنیت، اے رشتہ مپروشیت، آ پروشنت۔ دگہ اللہ فرمائیت ایشانی صفت اش انت، ویفسدون فی الارض، اور زمین ءِ تہا فساد کناں، پلینگی کناں۔ مومناں آیاں کہ ایمان آورتہ، دلان تہا شک مان کناں، تردد مان کناں، اللہ ءِ ناشکری ءَ سوج دیاں، اللہ ءَ چہ ناامیدی ءَ سوج دیاں، اللہ ءِ شکایت ءِ نیمگا مردماں راغب کناں۔ اے فساد انت۔ تو اللہ فرمائیت کہ اے فاسقانی نشانی انت۔ اولی نشانی کہ وتی ما کتگیں عہد و وعدہ آیاں پروشاں۔ دومی نشانی کہ ہرچی اللہ ءَ حکم داتگ کہ سیادی و رشتہ و وارثی و اے درست ہور کنگ لوٹاں، آیاں پروشیت۔ سیمی، اللہ فرمائیت کہ یفسدون فی الارض، زمین ءِ تہا مختلف فساد کناں۔ اے مردم فاسق انت۔ اللہ فرمائیت کہ فاسق، اے منی پاکیں کلام ءَ بواناں ہم آیاں ہدایت نہ رسی۔ آ ایشی گمراہ انت۔ آیاں بقطعاً ہدایت نہ رسی، اللہ ءِ فیصلہ انت۔ اولئک هم الخاسرون۔ رب العالمین فرمائنی، ہمے ہی مردماں خسارہ ءِ تہا۔ گیشتریں مردم تاوان زیروک ہمے بنتگاں۔ تو اے اللہ رب العالمین ارشاد فرمائنتا کہ منی پاکیں کلام ءِ منگ ءِ تسلیم کنوک آ کئے بنتگاں و نہ منوک کئے بنتگاں، گمراہ اشی چہ کئے کئے بیں۔